السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم حرمة في أجي نتعلموا الفرنسي. اليوم غادي نقراو لا فراز اكسكلاماتيف ولا كتسمى حتى لا فراز انترجيكتيف. نبدأ على بركة الله. قلنا قبل بلي كاين 4 تيب دو فراز. قرينا لا فراز ديكلاراتيف وقرينا لا فراز انتروغاتيف. دابا غادي نقراو لا فراز اكسكلاماتيف. لا فراز اكسكلاماتيف شنو هي ومن كتصلح؟ La phrase exclamative, elle sert à exprimer un sentiment, يعني كتصلح في التعبير على الأحاسيس بحال la colère اللي هو الغضب، la peur اللي هو الخوف، la joie اللي هو السعادة، ولا la surprise اللي هي المفاجأة etc. ولا il sert à exprimer un jugement ولا كنعبروا بها على واحد الحكم. À l'écrit, elle commence par une majuscule et se termine par un point d'exclamation. يعني في الكتابة كتبدي بماجسكول يعني بحرف كبير وكتكمل بعلامة تعجب. Il y a plusieurs constructions possibles. يعني كاين بزاف ديال التركيبات اللي نقدروا نديروها باش نكتبوا واحد لا فراز exclamative. La phrase commence par un mot d'exclamation. Exemple, quel, comme, que, etc. يعني لا فراز تقدر تبدي بواحد الكلمة تعجبية بحال quel ولا quel comme ولا que. On utilise une phrase déclarative de jugement ou de sentiment et on y ajoute un point d'exclamation. يعني نقدروا نستعملوا لا phrase déclarative اللي قريناها نقلعوا البوان ونديروا بلاصتها point d'exclamation أو علامة تعجب. والشكل الثالث هو une phrase exclamative peut être constituée uniquement avec un seul mot. يعني لا فراز اكسكلاماتيف نقدروا نكتبوها غير بكلمة واحدة وغادي نشوفوا كل وحدة بوحدها. نبديو بالأولى اللي فيها مو ديكسكلاماسيون. كنحطو المو ديكسكلاماسيون كنديرو سوجي فيرب كومبليمون وكنكملو بوان ديكسكلاماسيون أو علامة تعجب. ناخدو مثال. لو مو ديكسكلاماسيون هو comme, sujet هو tu, le verbe هو est, le verbe être, complément هو belle ونكملو point d'exclamation. فهمنا؟ comme tu es belle لاحظوا في لانطوناسيون حتى هي كتكون مبدلة ماشي بحال لا فراز ديكلاراتيف. comme tu es belle. ناخدو أمثلة واحدة أخرين. comme ce gâteau est bon. يعني كم هذا الكعك جميل. comme tu marches vite. كم تمشي سريعا. que tu es grand maintenant. كم أنت كبير الآن. ندوزو لواحد لو تيب بحاله في لو مو ديكسكلاماسيون. كنحطو لو مو ديكسكلاماسيون في الأول كنديرو أدجيكتيف من بعدو كنديرو نون من بعدو من بعد الأدجيكتيف ونكملو بوان ديكسكلاماسيون أو علامة تعجب. ناخدو مثال. لو مو ديكسكلاماسيون هو quel. l'adjectif هو gentille و لو نون هو fille ونكملو point d'exclamation. Quelle gentille fille. ما ألطفها فتاة. ناخذ des exemples. Quelle gentille fille. Quel beau château. كم هو جميل هذا القصر. Quelle fleur magnifique. كم هذه الوردة جميلة. Quel temps magnifique. كم هذا الوقت جميل. والثالث كنديرو مو ديكسكلاماسيون كنزيدو عليه نون كنحطو بوان ديكسكلاماسيون في التالي وها هي تكونت لنا جملة ديكسكلاماسيون. ناخدو مثال. quel
non هو artiste ولا فنان ونكملو point d'exclamation. Quel artiste يا له من فنان. ناخذ des exemples. Quelle maison يا له من منزل. Quelle horreur. Quel gâchis يا لها من خسارة. ندوزو لو تيب تاني ديال لي phrases exclamatives اللي كناخدو فيه une phrase déclarative كنديرو sujet كنحطو قدامو verbe كنحطو complément بلاصة البوان كنديرو point d'exclamation. ناخدو exemple sujet هو il verbe هو verbe être et والcomplément méchant كنكملو بعلامة تعجب و point d'exclamation. Il est méchant. إنه شرير. ناخدو des exemples على هذا المثال. Ces réunions sont interminables. هذه الاجتماعات لا تنتهي. Je suis heureux de te revoir enfin. أنا سعيد لرؤيتك أخيرا. Il est méchant. إنه شرير. Ce tableau est magnifique. هذه اللوحة جميلة. ندوزو للشكل الثالث ديال لي فراز اكسكلاماتيف واللي كنستعملو فيها غير كلمة واحدة وكنديرو ليها علامة تعجب. ناخدو اكزامبل ديال لادجيكتيف كناخدو ادجيكتيف وكنديرو قدامه علامة تعجب وهي لا فراز ديكسكلاماسيون تكونت لنا. هذا هو أسهل شكل ديال لي فراز ديكسكلاماسيون. ناخدو اكزامبل ادجيكتيف هو جينيال كنحطو قدامو point d'exclamation. Génial. هذه phrase exclamative كلمة واحدة. أمثلة أخرين. Génial. Magnifique. Incroyable. Attention. Courage. نكونو كملنا بلا phrase exclamative. نتمنى تكونوا فهمتوها. Merci pour votre attention et à la prochaine vidéo إن شاء الله.